السلام علیکم۔ اسہ بندغ اس ئس، اونا پن نواب خان ئس۔ نواب خان نا دا عادت ئس کہ او ہراڑے کہ مچی اس خناکہ، اونا کوشست مسکہ کہ او مچی ٹی ضرور ہیت کے۔ ہندا وڑ اسہ وخت اس اسہ بھلو محفل اس ئس۔ او محفل ٹی نواب خان ہم ساڑی ئس۔ نواب خان نا کوشست ئس کہ او محفل نا اول ٹی تینا عقلمندی نا ہیت آتتو بنوک آتے متاثر کے۔ ولے اسٹیج سیکرٹری نا یاد آن ہنا کہ نواب خان ہم اسٹیج آ بٹنگوئی ءِ۔ آخر ٹی اونا یاد آ بس کہ نواب خان ہم اسٹیج آ خواہفوئی ءِ۔ نواب خان ءِ او اسٹیج آ خواہفے۔ داسہ نواب خان کہ مسئلہ دا ئس کہ ہرا ہیت آتے او سوچاسس کہ او اسٹیج آ کیک تا، او ہیت آتے مالو نا مقرر آک کریسر۔ ولدانا ہم نواب خان بش مس اسٹیج آ ہنا۔ تینا تقریر ٹی ہمو ہیت آتے دہرائفے ہرافتے کہ مالو نا ہیت کروک آک کریسر۔ نواب خان تقریر ءِ چٹفے تو بس تینا سنگت آتا ماس آ توس اور سوچا شاید سنگت آک اونا تعریف ءِ کیر۔ سنگت آک تا نواب خان ءِ پاریر، اگہ نے ہمو ہیت آتے کروئی ئس ہرافتے کہ مالو نا مقرر آک کریسر تو داڑان بہتر ئس کہ نی ہنتویسہ اسٹیج آ، ہنداڑے تولوک مسوسہ۔ نواب خان تینا سنگت آتا پاروا ہرا ولدا پارے، اگہ ای اینو نا محفل ٹی ہیت کتویٹہ تو دیر ءِ خبر تماکہ کہ نواب خان ہم دا محفل ٹی موجود ءِ۔ پاننگ نا مقصد دادے کہ بھاز وخت بھاز جاگہ انسان نا ہیت ئنا ضرورت مفک، ولدانا ہم او تینا موجودگی نا ظاہر کننگ کہ ہیت کیک۔ ایلو دا کہ ہر بندغ زندگی ٹی کبھی نہ کبھی نواب خان ضرور مریک۔